a commencé بالدار élève ingénieur à l'NCS, filière MBI, Management et Business Intelligence, et j'ai اليوم باش ندويكم على l'NCS. Alors, d'abord, un grand merci à les responsables du projet. Vraiment, l'orientation في المغرب شي حاجة اللي très rare, ou c'est un grand problème. Vraiment, ملي كنكونوا زعما في الباك ولا في même في البريبا ولا في لافاك ما كنكونوش عارفين لي زوبورتونيتي اللي عندنا. Et, et, alors que كاين بزاف ديال les opportunités اللي زوينين بزاف. C'était en fait une citation d'un mec, un lauréat de l'NCS, اللي خدام دابا director of engineering في Will California, à vous d'imaginer. Sa citation c'était comme quoi NCS is an opportunity. Donc vraiment l'NCS c'est une opportunité, et je suis là pour parler de l'opportunité. وعلاش l'NCS en fait c'est une opportunité. Alors j'ai des questions à suivre, donc نمشيو دقة دقة إن شاء الله. أول حاجة غادي ندوي عليها c'est mon parcours pour intégrer l'NCS. Alors l'NCS c'était un rêve ملي كنت صغير en fait. ملي كنت في الكوليج 7 ans j'ai commencé à coder, donc je voulais faire l'informatique, donc je voulais faire l'NCS. Donc au lycée j'ai choisi un lycée technique pour s'orienter un petit peu vers la technologie un petit peu, où c'était une bonne opportunité pour savoir encore plus. Après le prépa, c'était une bonne opportunité, l'expérience les زوينة. تعلمت بزاف في البريبا. Et après le prépa, après 2 ans, j'ai intégré l'NCS, filière MBA. Donc c'est ça mon parcours en général. Qui me savait les parcours pour intégrer l'NCS. Donc douilina à l'NCS en général, parascolaire, filière, prof. Ok. Donc l'NCS, c'est l'École nationale supérieure d'informatique et d'analyse des systèmes. Donc c'est une école 100% informatique. C'est un point fort qui est l'NCS. Les qui ont fait l'NCS, ce sont des gens passionnés par l'informatique, les barrent à l'informatique. Donc vraiment, l'NCS, c'est vrai, les cours, les profs, les compétents, mais surtout les ensemble, en fait, qui est l'internat l'NCS. C'est une école publique, gratuite. كان خلصت تقريبا في العام 2700 درهم. شي حاجه مزيانه، فيها الانترنا، فيها ويفي، فيها لاكسي لكلشي بيان سور. الانترنا كيما قلت لكم سي اون اوبورتونيتي انا كنتلاقى مع الدراري، كنجلسوا مع بعضياتنا كنخدموا دي بروجي. دونك فريمون الانسياس سي سا لو بوين فور في الانسياس. ديك 3 ans ديالك غادي تقرا فريمون غير لانفورماتيك، و دونك ابخي كتكون فريمون ان انجينيور compétent dans le domaine informatique. Donc c'est ça en gros l'NCS. بالنسبة لي filières l'équipe l'NCS qui est très bien 8 filières l'NCS je pense. Business intelligence, génie logiciel et logistique, système embarqué et robotics, web informatique et mobile, système sécurité des systèmes d'information. Qui est une filière liée à la tendance du marché, intelligence artificielle et digitale pour la finance. Ce sont des filières, voilà, c'est un point fort à l'NCS parce que l'NCS a une coordination avec 2 entreprises. Donc les filières, le programme en général, c'est en fonction du marché du travail. Donc vraiment, les filières, ça change avec le temps. Donc, mais en gros, quand on parle l'informatique, ou chaque filière applique l'informatique de sa méthode. C'est le business intelligence, c'est l'application de l'informatique dans le domaine business, donc tout ce qui est data science ou tout ce qui est aide à la décision. Ok. Donc alors les filières, les logistiques, c'est un mot qui est l'informatique. En fait, il y a des cours communs bien sûr. Déjà la première année c'est tronc commun, et après chaque filière c'est spécialisé dans un domaine, mais en gros, ça m'a fait 3 ans que c'est pas très bien coaché. Donc, même après, on a comme ça business intelligence, on a comme logiciel, on a comme logistique ou vice versa. Donc, c'est ça le point fort. L'NCA, c'est que qu'il y a un environnement qui est l'informatique, qui est تقريبا كتقيس كلشي vraiment كتكون عندك واحد الدرايه على كاع لي دومين. دونك
سي سا اون كو القرايه في الان سي اس. بالنسبه للباراسكولير، الباراسكولير سي ان بوان فور اللي كاين في الان سي اس وفي لي غراند زيكول اون جينيرال. سي plus ou moins parce qu'en fait les grandes écoles ont un grand prof في المغرب وكاين un investissement parascolaire en fait qui compte dans le programme et le parascolaire vu qu'ils ont des activités كبار داكشي après 3 ans ديالك في l'école كتكون عندك واحد l'opportunité à être un bon profil d'ingénieur et un bon manager, un bon leader donc vraiment parascolaire c'est زعما شي حاجه اللي زوينه في les écoles. OK. Donc, quatrième question, je pense. Je n'ai les conditions d'accès à l'NCS. واش ممكن نديرو l'NCS من الباك نيشان؟ لا ما يمكنش ديروا l'NCS من الباك نيشان. خاصكم دوزو اما من فوا بريبا ولا فوا فاك. صراحه فوا فاك ما عنديش عليها بزاف ديال لي زانفورماسيون مي بوفي مو كونتاكتي باش نعطيكم ان كونتاكت ديال شي واحد داز من لا فاك ديالكم. Chaque région عندها فاك وكيجيو حتى هما كيكونوا لي ماجورون جو بونس خاصك تماجوري في 3 ans ديالك pour intégrer l'NCS et بالنسبه للفوا بريبا كتقرا عامين في البريبا et خاصك تكلاسو مزيان pour avoir la chance انك تجيب l'NCS. OK donc c'est ça en général les voies كيفاش تقدر تانتيغري l'NCS. les voies بجوج مزوينين. je pense كل واحدة عندها لي زانكونفينيون لي زافونتاج ديالها. في بريبا كتقرا غير عامين في لافاك تقرا 3 سنين مي ديك 3 سنين كتقرا في لافاك تخليك بلوز او موان عندك دي زانفورماسيون على واحد قاري غير عامين دونك يا دي زافونتاج دي زانكونفينيون هنايا وتما. OK. Donc, cinquième question, شنو هما الافاق ديال الانسياس ديال شي واحد قرا في الانسياس ودوينا على دي دي موبيليتي شنو هو تيب ديال ديبلوم ديال شي واحد تخرج من الانسياس. الوغ تيب ديبلوم ديال الانسياس سي انجينيور ديتا في لانفورماتيك. ديرنييرمون ولا كيزيدو سبيسياليتي حيتاش فريمون ولات عندها زعما اون ديفيرونس انتر لي سبيسياليتي. OK. بالنسبه للافاق ديال الانسياس جينيرالمون ديال الانسياس كيخدموا برا. كاين واحد البورسونتاج كبير اللي كيخدموا برا فيو زعما لي كومبيتونس ديالهم فيو المارشي في المغرب. دونك جينيرالمون الناس كي زعما ديال الانسياس بريفير يخدموا برا كيكونوا دي زوبورتونيتي زوينين برا c'est-à-dire فرنسا كندا امريكان. Mais dernièrement, vu la digitalisation des entreprises marocaines publiques et privées, donc qui a une demande sur le marché marocain, donc vraiment, où il y a un équilibre entre le marché marocain et le marché français ou international. Donc, dernièrement, où il y a un choix, il y a un choix au Maghreb ou en France, donc ça dépend de la personne. Mais généralement, mais qui est un diplôme à l'NCA, ce sera des 100%. OK, pas gagner les grandes écoles, bien sûr. بالنسبه لدي دي موبيليتي en fait كاع les écoles d'informatique في فرنسا كاين لاكسي ليهم بان دي ولا موبيليتي. كاين دي زيكول في كندا بحال شيربروك داكشي. كاين دي ماستر في امريكان. بالنسبه لي دي موبيليتي سا ريست ان بون بلون. جينيرالمون الناس اللي سي اس مي كيمشيو مثلا لانسيما ولا لي زيكول في فرنسا كيتكلاسو مزيان دونك ça implique comme quoi l'NCA c'est une bonne école dans le domaine informatique et généralement بزاف الناس choisissent انهم يقراو 3 ans في l'NCS يشدوا diplôme ديالهم et après يزيدوا un master ولا شي حاجه اللي plus ou moins بعيده شويه على l'informatique comme ça باش pour كيما قلت pour appliquer l'informatique dans le domaine مثلا marketing ولا business ولا شي حاجه بحال هكا. OK. finance mais dernièrement ولاو des filières في l'NCS. OK donc شنو هو تيب ديبلوم جاوبنا على لا كيسيون. واش بغيت ننصح شي واحد يدير ماستر ولا دكتوراه من بعد؟ وي ماستر سي ان بون شوا. بزاف الناس كيديروا ماستر اوسي. دكتوراه صراحه ما عنديش بزاف ديال زانفورماسيون. كاين الناس اللي كيديروا الدكتوراه من الانسياس. كاين دكتوراه في الانسياس مي فيو لو بروغرام حيت لو بروغرام ديال الانسياس شويه اورينتي انجينيور حيت البروغرام كاين 3 بارتي en fait 3 types de cours في الانسياس. كاين cours théorique, technique, orienté informatique, qui les cours orientés économie, ce qui est comptabilité,
marketing ولا شيء bien sûr. وكاين دي كور كومونيكاسيون ليدرشيب ولا شيء. دونك فريمون هاد لي كور ولا هاد لي تيب كيخليوك تكون ان بون انجينيور. دونك بزاف الناس كيختاروا انهم يمشيو في باركور انجينيور. اون اوتر كيسيون، واش نقدر ندير لانفورماتيك في بلاصه اخرى في المغرب من غير لان سي اس؟ اوكي، سيت كيسيون بزاف الناس كيسولوا عليا. سي اون بون كيسيون. Je pense dernièrement, vu la tendance de l'informatique ou le besoin qui est de l'informatique, بزاف ديال les écoles ولاو كيتورينطاو حتى من l'informatique. mais je pense زعما l'environnement اللي كاين في الان سي اس كيما قلت لكم بروف étudiant كيخلي فريمون الان سي اس ان بون زعما ان بون environnement باش تقرا l'informatique. اوكي دونك باش نمشيو ورا الان سي اس، سي مشيو ورا لاله سلمى، سي لوغية الان سي اس حتى هي. كاين واحد لا فيديو ديال لاله سلمى كدوي على الان سي اس، شوفوها في يوتيوب. دوات على الان سي اس وكيفاش الان سي اس خلاتها فريمون تولي اون بيرسون كومبيتون دون كيلكو سورت. مي شنو مش ورا الان سي اس؟ مش ورا فريمون بالانفورماتيك، مش ورا بريد هاكرز. دونك سي سا زعما سي سا الان سي اس، سي لانفورماتيك. شي واحد زي انفورماتيك يدير الان سي اس. دونك سي شنو هي الحاجه الخايبه في الان سي اس؟ الحاجه الخايبه في الان سي اس هي ملي كتدخل الان سي اس ولا ما كانش عندك مع الانفورماتيك غادي تاكل عصب بزاف. سي فري بروغرام كيبدا ا زيرو، مي كاين ان سورت بيزوتاج في الان سي اس اللي ما كانش عندك مع الانفورماتيك. دونك فريمون سي بزاف الناس سا ديبون دو لا بيرسون، مي داك تيتقلق حيتاش فهمتي شي واحد ما عندوش مع الانفورماتيك ويدير الان سي اس. خاصو يتعلم الانفورماتيك لو بلو تو بوسيبل، سينو غادي يبقاو يضحكوا عليه في الان سي اس. سا سي ان بروبليم في الان سي اس. مي كيما قلت لكم في الان سي اس كنقريو بعضياتنا، كنعلموا بعضياتنا، دريت لافاك كيعاونونا لي بروف. دونك فريمون ديك 3 زون غادي تتعلموا في الانفورماتيك، فريمون غتولي كومبيتون في الانفورماتيك. مي خاصك من البدايه تحاول تاكسيليري حيتاش كاين ان ريتم طالع بيان سور. دونك فريمون خاصك تشد الريتم مع الدراري باش تبقى غادي معاهم في الريتم ديالهم. سيزيام كيسيون، باش تقدر تنصح الناس ديال الباك في هاد لا بيريود ديفيسيل. صراحه روغاردي الباك شي حاجه سهله. اوكي، قرايه الباك شي حاجه سهله بوغ اتر كلار. غير هو il faut être motivé. و pour être motivé خاص يكون عندك une vision, un plan. اوكي دونك جو vous conseille vivement انكم تقلبوا من دابا شنو هما لي زيكو، شنو هما لي فيليير اللي كاينين. راه كاين بزاف ديال لي فيليير، كاين لي سي اس، كاين دي فيليير في دي زيكول اخرين. à vous de voir, à vous de choisir quoi un plan pour rester toujours motivé et soyez sûr et certain انكم غادي توصلوا للوبجيكتيف ديالكم. دونك سي سا en gros زعما كونساي نقدر نعطيكم. بون كوراج الناس الباك، الناس لافاك، الناس بريبا. قراو مزيان، كاين دي زوبورتونيتي زوينين في المغرب à ne pas rater et bon courage.